نظر ته ڪجان. اتي به اٿائڻ واري ٽيم تي عجيب روايت بيٺي آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان محمد مصطفيٰ نه گهري ننڊ ۾ آ، نه گهري سجاڳي ۾ آ، وچ ٿري مان محمد جي طبيعت آ. امام الانبياء محمد مصطفيٰ سجاڳ ٿيا، ننڊ مان بيدار ٿيا. نبي پاڪ فرمائي، جبريل! ڪيئن آيو آ، نظر ته ڪجان. جبريل چوندو پيو آ، ان الله يقرئک السلام. سائين مان رب ڪريم جا سلام کڻي ڪري تو حبيب ڏي پهتو آهيان. رب ڪريم، رب ڪريم اوهان ڏي دعوت ڪئي آ، مان اوهان کي وٺڻ آيو آهيان. الله اڪبر ڪبيرا، نظر ته ڪجان. اٿائڻ واري ٽيم تي به هڪڙو مسئلو ملندو پيو آ. الله اڪبر ڪبيرا، اگر ٻچو آ، ابي کي اٿائيندو پيو آ، ابي کي اٿائيندو پيو آ، شاگرد آ، استاد کي اٿائيندو پيو آ، مريد آ، مرشد کي اٿائيندو پيو آ. نظر ته ڪجان، اٿائڻ اٿائڻ جي ٽيم تي طريقو اهو اپناء. ڪهڙو طريقو؟ رسول الله صلي الله عليه وسلم طريقو اهو سمجهايو آ. الله اڪبر ڪبيرا، پيرن کي وٺي ڪري سنها سنها پيار ڀرا مهٽا ڏيندو ڪر سامهون بيهي ڪري تان ته اٿڻ وارو جيئن اٿندو وڃي ته چهري تي نظر پئي ته ڪا پريشاني نه ٿئي.